السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں محمد عابد، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل ٹی اے اسلامک۔ با زیر بھی، حمزہ یا زبر ای، بی ای، دال یا زیر دی، بی ای دی، وقف بی ای دی، سین زبر سا، فا زبر فا، سفا، را زبر را، سفر، تا دو زیر تن، سفرات، وقف سفرة، كاف زير كي، را ألف زبر را، كرا، ميم دو زير من، كرام، وقف كرام، با زبر با، را زبر را، برا، را زبر را، برارا، تا دو زير تن، برارات، وقف برارة، ها ميم بيشهم، فا يا زير في، هم في، ها ألف زبر ها، هم فيها، لام زبر لا، كاف ميم بيشكم، هم فيها لكم، دال يا زير دي، نون بيشنو، كاف ميم بيشكم، هم فيها لكم دينكم، واو زبر و، لام زير لي، يا زبر يا، ولي، دال يا زير دي، نون زيرني، هم فيها لكم دينكم ولي ديني، وقف هم فيها لكم دينكم ولي دين، حمزة نون زير إن، نون زبرنا، إن، را با زبر رب، با زبر با، ها ميم بيشهم، با زير بي، ها ميم زير هم، إن ربهم بهم، وقف إن ربهم بهم، تا را زبر تر، ميم يا زير مي، ترمي، ها ميم زير هم، ترميهم، با زير بي، حا زير حي، جيم ألف زبر جا، را زبر را، تا دو زير تن، ترميهم بحجارة، وقف ترميهم بحجارة، لام زبر لا، ها ميم بيشهم، لهم، ميم ألف زبر ما، لهم ما، يا زبر يا، شين ألف مد زبر شاء، همزة واو بيشكو، نون زبرنا، لهم ما يشاءون، وقف لهم ما يشاءون، ميم ميم زير ميم، ميم زبر ما، ميم، همزة لام زبر ال، لام كري زبر لا، ألا، ها ميم بيشهم، ميم زبر ما، مما، اللهم، وقف مما اللهم، تا ميم زبر تم، ميم تا زبر مت، تمت، وقف تمت، با لام زير بال، خا يا زبر خي، بالخي، را زير بالخير، وقف بالخير۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعاؤں میں یاد رکھیے گا۔ جزاک اللہ خیرا و احسن الجزاء۔